کپتگ، چوک بازار دیما نشتگیں۔ نزاناں ما ایشی ذمہ وار کیا بکنیں۔ ما نزاناں وتی گلاں گوں کیا بکنیں، بلے ما ہمے سمجھاں کہ اے یک بلاہیں سازشے گوں بلوچستان ءَ، گوں بلوچستان ءِ مخلوق ءَ، گوں بلوچستان ءِ عام عوام و اسٹوڈنٹ ءَ بوگا انت۔ وھدے کہ ما اے وڑیں مسئلہ و مسائلاں گندیں، گڑا ظاہر ایں اے گپ وشی ءِ سرا مئے سمجھا کیت کہ اے سازش ءِ پشتا مزنیں دستے استیں۔ آ دست کئی ایں، آئی ءَ ما شما دراہ زانیں۔ چوش مہ بی کہ اے چیزے استیں میر شنک بہ بی و آئی ءَ کیچ و توت پر مہ بی۔ اور تو واجہ ایچ ای سی چیئرمین طارق بنوری صاحب، اے گپا ترا من دو ٹوک الفاظاں گوشاں۔ اے فیصلہ کہ استی تو وتی دستا وت نہ کنے، وت نہ زورے۔ اے فیصلہ ترا دئیگ بنت، سرا مسلط کنگ بنت کہ بلوچستان اسٹوڈنٹانی سرا مسلط کنگ ببن کہ بلوچستان اسٹوڈنٹ ہستیں، ہما تعلیم یافتہ طبقہ ہستیں، آ پدا جل بہ بی، آ پدا زیر بہ بیتیں۔ بلے ما ایشی ءَ ہچ وڑا کامیاب بوگا نیلیں۔ مئے داں ساہ ہستیں، مارا داں ہونیں قطرہ مانیں، ما وتی جان قربانی ءَ دئیں و بلوچستان ءِ و بلوچ مخلوق ءِ واسطہ ہر وقت ما حاضر بیں۔ اے نہ کہ مئے حق تلفی بہ بی، اے نہ کہ مئے حق پچ گرگ بہ بی۔ حق تو باز واجہ منی برتا، حق تو مئے باز پچ گپتا۔ نوں ترا ما نہ وتی حق ءَ دئیں و نہ ترا وتی حق ءِ اے موقع ءَ دئیں کہ تو مئے حق ءَ ببرئے۔ وھدے کہ ما قومانی توکا اے وڑا گندیں، قومانی توکا مظالم کہ بی، ظالم کہ ظلم کہ کننتے، گڑا ظاہر مزاحمت ہم بیتیں۔ گڑا تو پرچہ گوشے کہ بلوچ مزاحمت کنتے؟ بلوچ ظاہر تی چماں کشی، تی ٹیلگاں کشی، تی دستا دنتے۔ نی من اے گوشگ لوٹاں وزیر اعلیٰ بلوچستان او مارا وابیں استی وزیر تعلیمی ہم استی، آئی ہم گوشگ لوٹاں کہ شما کہ استی پدا اے فیصلہ آنی نظر ثانی بکنے، اے نوبت میتی کہ پدا بلوچ ورنا دگہ جنگی بکناں، دگہ کوکاری بکناں۔ منتوار۔ HSC.